اسان جا دوست نواز شاہ خان آئل مہمان انہن جي فرمائش تي ما هي كلام پيش ڪيان ٿو فرمائش هن كلام جي لاءِ الا بشك شيخ استاد نياز سولنگي ۽ عاشق سولنگي بچي وٺا ۽ عبد المجيد ڏنگراج نوشري زبير سولنگي گلشاد احمد چنا توفیل احمد باٹا جي فرمائش آهي انقلاب لاءِ شعيب لاکو بلاول لاکو ۽ منهنجو ڀاءُ غلاس بھا لاکو وڏي مهرباني اچي ڪرا ديدار تون منهنجو پير سوال سر مجھے کے شابس دے کر مجھو مٹھا کچھ خیال سکائی سجو سال ہانے تمل پیرل چوے آیو ہاتھوں جے کرے ہتے ماں آیو ہاتھوں جے کرے
असांजे दोस्तनि जो ताज़ो ताज़ो ठा थियो आहे हिन बत में असांजा दोस्त असांजा भाइर अदा मंजूर भुट्टो इमरान सियार जो पाण में ठा थियो आहे असां तमामु ख़ुशि आहियूं ऐं हिननि खे मुबारक आहे अदा खादम पवार साहब हिन जो ठा करायो आहे वॾी महिरबानी नारा हैदरी।